دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی پرس پو بالغ او هر عاقل دا مومن عالم او کجاهل دا مومن عالم او کجاهل دا دلو یا اللہ دا سی فرمان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی زان بساتی لغیبتونو خوراک څخه کو شهوتونو خوراک څخه کو شهوتونو دا څرګند حکم د قرآن دی تشریف راوړی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی